پاکستان تحریک انصاف ءِ چیئرمین عمران خان ءَ گوشتگ کہ آصف زرداری ءَ منی کشارینگ ءِ واستہ ناشرکاری گلے ءَ زر داتگ، ایشاں نوں پلان سی جوڑ کتگ، ایشی ءِ ماسٹر مائنڈ آصف زرداری انت۔ طاقتور ایشی ءِ کمکار انت، ملک ءِ مستریں پارٹی ءِ سروک ءُ پیسرگیں مزن وزیر ءِ کشگ ءِ پلان جوڑ کنگ بوتگ۔ تہی کارانی بنجاہی وزیر رانا ثناء اللہ ءَ گوشتگ کہ فواد چوہدری ءِ ہلاف ءَ ایف I R درستے۔ عمران خان ءِ دزگیر کنگ ءِ ارادہ نیست، بلے بیان انچوش ءَ بائدے ءَ دزگیر کنگ بہ بیت۔ فواد چوہدری ءِ ہلاف ءَ F I R secretary election commission ءِ درخواست ءِ سرا درج کنگ بوتگ۔ ہما مردم گوشگ ءَ آں کہ فواد چوہدری ءِ ہلاف ءَ سیاسی بیرگیری کنگ بوہگ ءَ انت، آ ایف I R ءَ بوان انت۔ کیچ ءِ دمگ ہیرونک ءَ گاڑی ءِ چپی بوہگ ءِ سبب ءَ دو مردم بیران، دو ٹپی۔ پولیس بنشون ءِ ردا تیز رفتاری ءِ سبب ءَ گاڑی ویل ءِ آماچ بوتگ۔ چرشی آسرا نور محمد ءُ نیک بخت نامیں دو مردم بیران بوتگ ءُ دو مردم ٹپی بوتگ۔ سپریم کورٹ ءَ گوشتگ کہ بیگواہ مردمانی معاملہ ءِ سرا مزنیں مردمانی ہلاف ءَ کاروائی کنگ کپیت۔ سپریم کورٹ ءَ کراچی ءِ جاہمنند مہرین بلوچ ءِ بازیابی ءِ درگت ءَ کیس گوشدارگ بوتگ۔ حامد گس ءَ 5 سال بیگواہ چکانی بازیاب نہ کنگ ءِ سرا دلگرانی درشان کتگ ءُ سندھ پولیس یک ماہے ءِ تہا چکانی بازیابی ءِ پرمان داتگ۔ سبی ءَ گران نہادی گرودار بوہگ ءَ نہ انت، سیرے پیماز 270 کلدار ءَ بہا بوہگ ءَ انت، ایشی ءَ ابید دگہ وردنی چیزانی نہاد ءَ ہم مزنیں کساسے ءَ گیشی بوتگ۔ مہلوک ءِ گوشگ انت کہ گران نہادی ہمینچو گیش بوتگ کہ ما نوں دو وہدے نان ہم وارت نہ کنیں۔ مواچ گوٹ ءِ دمگ علی محمد لغاری گوٹ ءَ زہریلی مواد ءِ سبب ءَ 19 مردمانی بیرانی ءَ پد ڈی جی ہیلتھ کراچی ءُ ڈی ایچ او کیماڑی ڈاکٹر عارف رحمان ءَ علی محمد لغاری گوٹ ءِ تر ءُ تاب کتگ ءُ اثرمندیں مردماں درمان ءُ ایدگہ میڈیکل آسراتی دیگ ءِ کڈنی داتگ۔ گوستگیں روچ ءَ اوستہ محمد ءَ زرگر ءِ دکان ءَ دزی ءِ ہلاف ءَ نصیر آباد زرگر ایسوسی ایشن ءُ تاجرانی نیمگ ءَ زہرشانی درشان کنگ بوتگ۔ زہرشانی کنوکاں بس اڈہ چوک ءَ داں پریس کلب ءَ روانکے کشتگ۔ زہرشانی کنوکاں گوں آئی جی پولیس ءُ ڈی I جی نصیر آباد ءَ لوٹ کتگ، اوستہ محمد ءِ دزی ءِ ویل ءِ نوٹس زورگ ءُ دزگیر کنگ بہ بنت۔ پاکستان تحریک انصاف ءِ راہشون ءُ پیسرگیں ہزانگی وزیر شوکت ترین ءَ گوشتگ کہ مفتاح اسماعیل ءُ اسحاق ڈار ءَ گوں راج ءَ دروگ بستگ۔ مفتاح کشگ بوتگ، پمشکا مظلوم جوڑ بوتگ۔ دو روچانی تہا 4.5 ٹریلین کلدار ءِ وام گیش کنگ بوتگ۔ I am F 3.2 ٹریلین ٹیکس ءِ گپ ءَ کنگ ءَ انت۔ پاکستان تحریک انصاف ءِ راہشون اسد عمر ءَ گوشتگ کہ اگاں 90 روچانی گچین کاری کنائینگ نہ بوت، گڑا آرٹیکل 6 لگیت۔ پاکستان ءِ معیشت تباہی، ملک ءَ تاریخ ءِ گران نہادی اتکگ، کاروبار بند اَنت، لکاں پوریاگر بے روزگار اَنت، دیہاڑی ءِ سرا کار کنوک مرگ ءِ ارجان بوہگ ءَ اَنت۔ قومی اسمبلی ءِ ضمنی گچین کاریانی واستہ الیکشن کمیشن ءِ نیمگ ءَ 33 حلقہانی سرا ضمنی گچین کاریانی شیڈیول شنگ۔ 33 حلقہاں ضمنی گچین کاری 16 مارچ ءَ بیت۔ داں 8 فروری ءَ نام گپتگیں کاگد جم کنائینگ بنت۔ الیکشن کمیشن ءِ ردا شیڈیول ءِ بندات 3 فروری ءَ پبلک نوٹس ءَ شنگ کنگ ءَ بیت۔